۽ سنڌيء ۾ به اسان جي گلڙن جا گيت هوندا ها. هوندا ها. ڪنهن ٿي مون کي کير پياريو، جو کير پئي سو وير ٿئي. واه سائين واه. ۽ پئسو لڌم. پٽ تان. اسان مان ڪير آهي جنهن کي اهو گيت ايندو هجي، پئسو لڌم پٽ تان. اڙي ٻڍن کي ڇڏيو مان ٻارن جي ڳالهه ٿو ڪيان. هتي جوانن جي ٿي ڳالهه هلي. ها ٻڍن ته کير پي کير پي کير پي پنهنجا هينئر ڏند ڀڳا آهن پر هنن ٻارن جي ٿو مان ڳالهه ڪيان ته پئسو لڌم پٽ تان. آهي ڪو ٻار جيڪو ٻڌائي؟ هو ٻار آهي. اڳيان اچ پٽ اڳيان اچ. اڳيان اڳيان اچ. ها. تاڙي وڄايو نه زوردار تاڙي زوردار تاڙي. هن ٻار جي سچ سچ ۾ اهو بيت پڙهيو ته ڀلي امتحان ڏي يا نه ڏي پاس پڪ ٿيندي. هيڏي هيڏي اچ پٽ هيڏي ها شاباس ٻڌائي. پئسو لڌو پٽ تان، پئسي ورتو گاو، گاو ڏنو گانء کي، گانء ڏنو کير، کير ڏنو اما کي، اما ڏنئي لولو، لولو ڏنو ڪانء کي، ڪانء ڏنئي کنڀ، کنڀ ڏنو راجا کي، راجا ڏنئي گهوڙو، چري گم، چري گم، چري گم. واه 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 واه. هاڻي مون کي ٻڌايو ها بيبي تنهنجو نالو پٽ؟ نالو؟ سمن مولچنداڻي. سمن مولچنداڻي اها ته منهنجي ڳوٺ جي آ.